آداب عرض ہے ناظرین، میں آصف علی اور آپ دیکھ رہے ہیں روبی اردو نیوز۔ سب سے پہلے نظر ڈالیں گے اہم خبروں پر۔ وزیر اعلیٰ تلنگانہ ریونت ریڈی نے سی ایل پی اجلاس سے کیا خطاب۔ وزیر اعظم مودی تلنگانہ کی فلاح و بہبود کی اسکیمات سے پریشان، ریونت ریڈی کا خطاب۔ بی آر ایس پارٹی کے کارکنوں کو ہراساں کرنے والے عہدیداروں اور لیڈروں کے نام گلابی ڈائری میں لکھے جا رہے ہیں، بی آر ایس ایم ایل سی کے کویتا کا بیان۔ مجلسی اراکین اسمبلی 19 اپریل کو دارالسلام میں منعقد ہونے والے پسندہ بورڈ کے احتجاجی جلسے عام کو کامیاب بنانے کے لیے سرگرم، حلقے کے مختلف اداروں اور مدرسوں کا دورہ، وقت ترمیمات کے خلاف منعقد کیے جانے والے جلسے عام میں شرکت کی اپیل۔ اتوار کی رات دبل پورے میں ہوئے قتل کے الزام میں 8 ملزمین گرفتار، ڈی سی پی ڈیٹیکٹیو ڈپارٹمنٹ کی میڈیا کانفرنس۔ دیکھتے ہیں خبروں کی تفصیل۔ ریاستی وزیر اعلیٰ ریونت ریڈی کی قیادت میں کانگریس لیجسلیٹو کا اجلاس منعقد ہوا، جس میں ذرائع کے مطابق انرما ہاؤسنگ، بھو بھارتی باریک چاول کی فراہمی، ایس سی زمرہ بندی کے علاوہ کانگریس پارٹی کی کارکردگی اور 16 ماہ کے دور اقتدار میں حکومت کی جانب سے عوامی اسکیمات کو روب عمل لانے میں مذاکرات کیے گئے۔ اس کے علاوہ کئی ایک مسائل پر بھی وزراء اور کانگریس اراکین اسمبلی کے درمیان گرما گرم مباحث ہونے کی بھی اطلاعات ملی ہے۔ بالخصوص وزراء کی جانب سے اراکین اسمبلی کو نظر انداز کرنے کی شکایت کی گئی۔ نائب وزیر اعلیٰ بھٹی وکرمارکا نے تاج کرشنا ہوٹل میں منعقدہ ویمنس کانفرنس سے خطاب کرتے ہوئے بتایا کہ کانگریس حکومت 1 کروڑ خواتین کو کروڑ پتی بنانے کا منصوبہ رکھتی ہے، جس کے تحت 21,000 کروڑ روپے مختص کرتے ہوئے سیلف ہیلپ گروپس تشکیل دینے کے علاوہ سولار انرجی شمسی توانائی پروجیکٹ کے لیے خواتین سے معاہدے کیے گئے۔ انہوں نے بتایا کہ سابق وزیر اعظم راجیو گاندھی نے خواتین کو حصے دار بنانے اور خواتین کی ترقی کے علاوہ مقامی ادارے جات کے انتخابات میں خواتین کا کوٹا مختص کرنے کے اقدامات کیے تھے۔ We can't just afford to forget March 8th, which is a Women's International Day, and also April 14th, Dr. Baba Saheb Ambedkar's birthday, who was given enormous rights to women, Indian women, through Hindu Code Bill. Women empowerment, particularly in India, at times we all think that, why the contradictory kind of a thing in this country. One side we pray women as a goddess, a Shakti. Other side we try to control women and try to, monitor, dictate, what not, everything. I think in India, the most suppressed and oppressed is Indian women only. Till we got the constitution and the right to equal rights to Indian women. That is where I just wanted to remind the entire Indian women about the Hindu Code Bill. That's where the real empowerment has started for the Indian women. Like equal inheritance right, sons and daughters. Till then there is no
ریاستی وزیر پی سرینواس ریڈی نے BRS رکن اسمبلی کے پربھاکر ریڈی کی جانب سے حکومت پر کی جانے والی تنقید کا جواب دیتے ہوئے بتایا کہ BRS کے 10 سالہ دور اقتدار میں دھرانی پورٹل کے نام پر سینکڑوں ایکڑ اراضیات کو فروخت کر دیا گیا اور کسانوں کی اراضیات کو چھیننے کی کوشش کی گئی۔ انہوں نے بتایا کہ پربھاکر ریڈی میں KCR کی آتما ہے اور پربھاکر ریڈی KCR کی خوشامد میں ہمیشہ آگے رہنے والے ہیں۔ ریاستی وزیر پی سرینواس ریڈی نے بتایا کہ کانگریس حکومت صاف اور شفاف طور پر بھوبھارتی پورٹل پر عمل آوری کرے گی۔ ఏదైతే ఆనాడు కేసీఆర్ గారి ప్రభుత్వం టిఆర్ఎస్ ప్రభుత్వం అధికారులు కొట్టారో పేదవాడి భూములు కొల్లగొట్టారో ఏ భూభారత ద్వారా అయితే ఆ భూములన్నీ మళ్ళీ తిరిగి వెనక్కి వస్తున్నాయని ఆ పింక్ కలర్ షర్ట్ వేసుకున్న రియాలిటీ వాళ్ళు భయభ్రాంతులు చెంది అక్రమంగా సంపాదించిన ఆస్తి ఈ భూభారత చట్టం ద్వారా అక్రమంగా దోచుకున్న ఆస్తి ఈ భూభారత చట్టం ద్వారా తిరిగి ప్రభుత్వం తీసుకుంటదని ఎన్ని కోట్లు ఖర్చైనా ఎమ్మెల్యేలని పశువుల్లాగా సంతలో పశువుల్లాగా మీరు కొని కాంగ్రెస్ పార్టీని ప్రజల ఎన్నుకున్న ఇందిరమ్మ ప్రభుత్వాన్ని కూలగొట్టి BRS رکن اسمبلی کے پربھاکر ریڈی نے پارٹی کے اجلاس سے خطاب کرتے ہوئے کانگریس حکومت اور وزیر اعلیٰ ریونت ریڈی پر سخت ریمارکس کیے اور کہا کہ دھرانی پورٹل کو ختم کرتے ہوئے بھوبھارتی پورٹل متعارف کروانا کانگریس پارٹی کا ایک نیا ڈرامہ ہے۔ انہوں نے بتایا کہ کانگریس بھوبھارتی کے ذریعے اپنے اراکین اسمبلی کو فائدہ پہنچانے کی حکمت عملی تیار کر رہی ہے۔ انہوں نے یہ بھی کہا کہ کانگریس ریاست میں لوٹ مار کر رہی ہے، جس کی مثال سینٹرل یونیورسٹی کی اراضی میں بے قاعدگیاں ہیں۔ وزیر ٹرانسپورٹ پونم پربھاکر نے CLP اجلاس میں حصہ لینے سے قبل میڈیا سے بات کرتے ہوئے بتایا کہ BRS اراکین اسمبلی اور قائدین حکومت کے خلاف گمراہ کن اور جھوٹا پروپیگنڈا کر رہے ہیں۔ انہوں نے کہا کہ جو قائدین 10 سال میں حکومت کی ترقی اور ان کی فلاح و بہبود کے بارے میں کوئی اقدامات نہیں کر سکے، وہ کانگریس حکومت کی کارکردگی کو لے کر تنقیدیں کر رہے ہیں۔ انہوں نے یہ بھی کہا کہ کانگریس مستقبل میں منعقد ہونے والے مقامی ادارے جات کے انتخابات میں اپنی کامیابی کا سلسلہ جاری رکھے گی۔ జ్యోతిష్కం చదివింది తెలియదు, మేము జ్యోతిష్కం చదవలే, మాకు ప్రజల విశ్వాసం ఇచ్చినారు, ప్రభుత్వం కూలిపోవాలని మీరు మీ నాయకుడు కోరుకుంటే చెప్పండి। ఇప్పుడు మీరు ఇండస్ట్రియలిస్ట్ దగ్గర పైసలు తెచ్చుకొని మీకు కొత్త కాదు, మా ప్రభుత్వాన్ని కూలవడానికి ఏదో చేస్తామనేటువంటి కుట్ర చేస్తే ఇక్కడ ఓడు ఊరికే చేతులు। ریاستی وزیر اعلیٰ ریونت ریڈی نے انرما ہاؤسنگ اسکیم کے پہلے مرحلے کے تحت استفادہ کنندگان میں فی کس 1 لاکھ روپے کے چیکس تقسیم کیے۔ اس موقع پر نائب وزیر اعلیٰ بھٹی وکرمارکا، ریاستی وزیر پی سرینواس ریڈی، صدر ریاستی کانگریس مہیش کمار گوڑ کے علاوہ پارٹی کے ارکان مقننہ بھی موجود تھے۔ وزیر اعلیٰ ریونت ریڈی نے کہا ہے کہ وزیر اعظم نریندر مودی تلنگانہ کی فلاح و بہبود کی اسکیموں سے پریشان ہیں۔ CLP اجلاس سے خطاب کرتے ہوئے وزیر اعلیٰ ریونت ریڈی نے کہا کہ چند دن پہلے تک مرکزی وزراء کشن ریڈی اور بنڈی سنجے تلنگانہ حکومت پر تنقیدیں کیا کرتے تھے، لیکن اب خود وزیر اعظم نریندر مودی بھی اسی رنگ میں اتر گئے ہیں۔ وزیر اعلیٰ نے کہا کہ SC زمرہ بندی سے بھی وزیر اعظم پریشان ہے۔ طبقاتی مردم شماری BJP کے لیے موت بن چکی ہے۔ پورا ملک تلنگانہ ماڈل کی بات کر رہا ہے، یہی وجہ ہے کہ BJP اور BRS متحد ہو کر آج کانگریس کو نشانہ بنا رہے ہیں۔ وزیر اعلیٰ نے کہا کہ اپوزیشن AI کا استعمال کرتے ہوئے HCU کی اراضی کو لے کر گمراہ کن پروپیگنڈا کر رہا ہے۔ وزیر اعظم آج اسی کو لے کر بلڈوزر چلانے کی بات کر رہے ہیں۔ ان کا یہ بھی کہنا تھا کہ آج
कांग्रेस बारीक चावल स्कीम पर अमल कर रही है। बीजेपी को बताना चाहिए कि आखिर किस रियासत में वो बारीक चावल की स्कीम पर अमल कर रही है। वज़ीर आला ने कहा कि कल से 2 जून तक हर रुकन असम्बली को अपने हलकों का दौरा करना होगा और वो 1 मई से 2 जून तक आवाम से मुलाकात के लिए ख़ुद को वक्फ कर देंगे। बीआरएस पार्टी की रुकन कौंसिल के कविता ने कहा है कि बीआरएस पार्टी कारकुनों को जो ओहदेदार और कांग्रेस लीडर हिरासा कर रहे हैं उनके नाम गुलाबी डायरी में लिखे जा रहे हैं, किसी को बख्शा नहीं जाएगा। कविता ने कहा कि हम अपने पार्टी वर्कर्स और लीडर्स के साथ खड़े हैं और जो भी जुल्म करेगा हम उनका जवाब देंगे। कविता ने यह भी कहा कि केसीआर अच्छे इंसान हैं लेकिन मैं रौडी टाइप की खातून हूँ। अगर किसी ने हमारे कारकुनों को धमकाया तो हम उसे सबक सिखाएंगे। ఎదిరించి వాళ్ళ నేను ఈ సభకు మీ దగ్గరకు వచ్చినా అని వారి యొక్క పోరాట పటిమను చూపించినందుకు ఆ తమ్ముళ్ళకు కూడా ధన్యవాదాలు చెప్తా ఉన్నా. అట్లనే ఇంకా చాలా మంది మాట్లాడుకుంటా అన్నారు, అక్క ఫోన్లు చేసి బెదిరిస్తున్నారని చెప్పి. అన్న జుబేర్ అన్న ధైర్యంగా ఉండు, ఎవరెవరు బెదిరిస్తున్నారో వాళ్ళ పేర్లు బరాబర్ పింక్ బుక్లో రాస్తాం, ఇడిచిపెట్టేదైతే ఉండదు, అందులో ఏమీ ఆలోచించదు. కేసీఆర్ సార్ మంచోడు కావచ్చు, నేను కొంచెం రౌడీ టైపే, ఎట్టి పరిస్థితిలో ఇడిచిపెట్టుడు ఉండదు. ఇక్కడికి బాన్స్వాడలో మిమ్మల్ని సతాయించి మిమ్మల్ని పోలీస్ స్టేషన్కి ఈడ్చినటువంటి ఏ ఒక్కరిని కూడా నేను మాత్రం క్షమించే అవకాశమే ఉండదు. పింక్ బుక్ బరాబర్ పెడతాం, అందులో పేర్లు రాస్తాం. అది అధికారులు కావచ్చు, నాయకులు కావచ్చు, ఎవరిని కూడా వదిలిపెట్టాం. ఎందుకంటే మనం అధికారులు. शहर हैदराबाद में मुख्तलिफ इलाक़ों में आज दोपहर कहीं हल्की तो कहीं तेज़ बारिश हुई। बारिश की वजह से आवाम को गर्मी की शिद्दत से आर्जी तौर पर राहत मिली। कई इलाक़ों से सालाबारी की इल्तिला मिली है। गच्चीबौली, पंजागुट्टा, टोली चौकी, अमीरपेट, नारसिंगी, मनीकुंडा, राजेंद्र नगर, चार मीनार, खैरताबाद, जोबली हिल्स, मलकपेट, दिलसुख नगर, याकुतपुरा, दबीलपुरा और दूसरे इलाक़ों से भी शदीद बारिश की इत्तला मिली है। तेज़ हवाओं की वजह से बाज़ मुकामात पर दरख्त भी गिरे हैं। सड़कों पर पानी के जमा होने से ट्रैफिक की रफ्तार भी सुस्त देखी गई। हैदराबाद के करीबी अजला से भी बारिश की इतलात मिली हैं। बारिश के बाद रतूबत में इजाफा देखा गया। हैदराबाद के करीबी अजला विकाराबाद, संगारेड्डी, रंगारेड्डी से भी बारिश की इत्तला मिली है। कुशाईगुड़े में मोअम्मर खातून के कत्ल का सनसनीखेज वाक़या पेश आया है। खातिन नौजवान ने कत्ल के बाद मकतूल की लाश पर रक़्स का वीडियो भी बनवाया था। तफसीलात के मुताबिक 11 अप्रैल को कुशाईगुड़ा हाउसिंग बोर्ड कॉलोनी की साकिन 70 साला राजस्थान की मुतवत्तिन कमला देवी का उसके पास काम करने वाले नौजवान ने कत्ल किया था। इस कत्ल के बाद मुलजिम ने मकतूला के बेंगलुरु में मुक़ीम एक रिश्तेदार को वीडियो भी पोस्ट किया। पहले तो इस खबर को नज़रअंदाज किया गया और बाद में पुलिस को इसकी इत्तला दी गई। कुशाईगुड़ा पुलिस ने जब कमला के घर की तलाशी ली तो उसकी लाश मस्क शुदा हालत में पाई गई। कुशाईगुड़ा पुलिस ने लाश को हॉस्पिटल मुंतकिल किया। बताया गया है कि 30 साल पहले अपने शौहर के साथ हैदराबाद मुंतकिल हुई थी और यहाँ पर इस जोड़े ने अपनी मेहनत से चंद मलियाँ बनाई थी। 50,000 रुपये इन मलियों का किराया मिला करता था। मुलजिम कमला के पास काम किया करता था लेकिन कुछ दिनों से कमला उस पर बरहम थी। 11 अप्रैल को रात 11:30 बजे कमला देवी का कत्ल हुआ था। अब ये मामला मंजर-ए-आम पर आया है। कुशाईगुड़ा पुलिस इस सिलसिले में तहक़ीक़ात कर रही है। हैदराबाद के नवाही इलाके चैतन्यापुरी में वाक़ पब पर धावा करते हुए चैतन्यापुरी पुलिस ने 27 अफराद बशमूल 17 रख्खासाओं को गिरफ्तार किया है। बताया जाता है कि मुंबई से रख्खासाओं को लाकर पब में ग्राहकों को राग़िब करने के लिए इस्तेमाल किया जा रहा था। मुसद्दिक़ा इत्तला मिलने पर यह धावा किया गया। बताया जा रहा है कि गुज़िश्ता कई दिनों से वाइल्ड हार्ट पब में इस तरह की सरगर्मियाँ जारी थी। पब के इंतज़ामिया के ख़िलाफ़ केस दर्ज किया गया और मज़ीद तहक़ीक़ात जारी है।
लंगर हाउस पुलिस स्टेशन हदूद में वाक़ केयर हॉस्पिटल में मुबैना लापरवाही से एक शख्स की मौत की इत्तला मिली है। बताया गया है कि कारवान के साकिन एलिया को केयर हॉस्पिटल में चेकअप के लिए लाया गया था। हॉस्पिटल में ECG के बाद पहले तो ये बताया गया कि कोई परेशानी की बात नहीं है, ताहम 24 घंटों के बाद ये इत्तला दी गई कि ऑपरेशन करना पड़ेगा, और जब मरीज़ की तबीयत बिगड़ गई तो ये कहा गया कि उनके पास कार्डियोलॉजिस्ट नहीं है। इस दौरान मरीज़ की मौत हो गई। अफराद ख़ानदान ने हॉस्पिटल में एहतजाज किया। पुलिस में भी शिकायत दर्ज करवाई गई और मज़ीद तहक़ीक़ात जारी है। शहर हैदराबाद में गर्मी की शिद्दत में गैर मामूली इजाफा देखा जा रहा है। गच्चीबौली में गर्मी की शिद्दत से बाइक को आग लग गई, ताहम इसमें किसी भी तरह का कोई जानी नुकसान नहीं हुआ। बताया जाता है कि गर्मी की शिद्दत की वजह से ये हादसा पेश आया। तेलंगाना हुकूमत ने गर्मी की शिद्दत से फौत होने वालों के लिए 4 लाख रुपए मुआवजे का ऐलान किया है। सनस्ट्रोक को स्टेट स्पेसिफिक डिज़ास्टर करार दिया गया है और इससे होने वाली मौत पर 4 लाख रुपए का मुआवजा दिया जाएगा। फलकनुमा रायतू बाज़ार के बाबुल दाखिले पर छोटी दुकानों की वजह से मार्केट के अंदर दाखिल होने वालों को मुश्किलात का सामना करना पड़ा है। इस सिलसिले में आवाम ने शिकायत की है कि बाबुल दाखिले के पास छोटी दुकानें लगाई जाती हैं और जब लोग अंदर दाखिल होना चाहते हैं इनकी दुकानदारों के साथ बहस व तकरार हो जाती है। इस बारे में आवाम ने मुतालिका हक्काम से मदाखलत की अपील की है। रियासती वज़ीर आला रेवंत रेड्डी शमशाबाद एयरपोर्ट के पास नोवेटेल होटल में लिफ्ट के हादसे में बाल बाल बच गए। ज़राए के मुताबिक जब वज़ीर आला लिफ्ट में दाखिल हुए तो तकनीकी ख़राबी की वजह से लिफ्ट अचानक नीचे की तरफ आने लगी। इस वाक़े से वज़ीर आला और उनके हमरा मौजूद हक्काम में खौफ व हिरास फैल गया। खुशकिस्मती से लिफ्ट को फ़ौरन रोक लिया गया और तमाम अफराद बहिफाजत बाहर निकल आए। बताया जाता है कि लिफ्ट में 8 अफराद के सवार होने की गुंजाइश है, लेकिन 13 अफराद सवार हुए, जिसकी वजह से ये वाक़या पेश आया। बाद अज़ां वज़ीर आला को दूसरी लिफ्ट के ज़रिए रवाना किया गया। होटल इंतज़ामिया ने तकनीकी माहिरीन को तलब करके लिफ्ट का मुआयना करवाया। तेलंगाना में टीचर्स एलिजिबिलिटी टेस्ट 2025 टेट के लिए दरख्वास्तों के अदखाल के अमल का आगाज़ हो चुका है। महकमे तालीमात ने ऐलान किया है कि अहल और दिलचस्पी रखने वाले उम्मीदवार 30 अप्रैल तक ऑनलाइन दरख्वास्त दाखिल कर सकते। काबिल ज़िक्र है कि हाल ही में महकमे तालीमात के हक्काम ने टेट के पहले मरहले का बाकायदा नोटिफिकेशन जारी किया है। हुकूमत ने ऐलान किया है कि हर साल टेट का इम्तिहान 2 मरतबा मुनक़िद किया जाएगा। वक्फ एक्ट में की गई तरमीमात के ख़िलाफ़ ऑल इंडिया मुस्लिम पर्सनल लॉ बोर्ड की जानिब से कुल जमाती एहतजाजी जलसे आम हफ्ता 19 अप्रैल को शाम 7 ta 10 बजे दारुस्सलाम पर मुनक़िद होगा। इस जलसे से उलमा इकराम के अलावा सियासी क़ायदीन और दानिशवरान खिताब करेंगे। इस जलसे में मुख्तलिफ़ पेशेवर अफराद की शिरकत को यकीनी बनाने के लिए मजलिसी अरकान असम्बली अपने तौर पर काविशें कर रहे हैं। इस सिलसिले के तहत मजलिसी रुकन असम्बली हल्के कारवान कौसर मुहिद्दीन ने पार्टी कॉरपोरेटर्स के हमरा, दानिशवरों, स्कूल लीडर्स, टीचर्स, मदरसे के ज़िम्मेदारों और मस्जिद कमेटी के ज़िम्मेदारों से मुलाकात करते हुए उन्हें शिरकत की दावत दी। वक्फ तरमीमी क़ानून के ख़िलाफ़ चारशंबा 16 अप्रैल को मुग़लपुरा प्ले ग्राउंड पर चिश्ती फाउंडेशन हैदराबाद के ज़रिए एहतमाम एहतजाजी प्रोग्राम मुनक़िद होने जा रहा है। इस एहतजाज में उलमा इकराम, मशाइख़ निज़ाम, मोअज़्ज़िज़ीन, मर्द व ख़वातीन की बड़ी तादाद शरीक होंगी। इस एहतजाजी प्रोग्राम के इंतज़ामात का आज मुग़लपुरा प्ले ग्राउंड पर जायज़ा लिया गया।
جناب میر ذوالفقار علی رکن اسمبلی چار مینار نے جناب سید سہیل قادری کارپوریٹر پتھر گٹی اور محسن بلالہ سابق کارپوریٹر و انچارج مجلس چار مینار نے انتظامات کا جائزہ لیا۔ اس موقع پر مولانا ابو الفتح سید بندگی بادشاہ قادری، ریاض پاشا رکن ریاستی وقف بورڈ، مولانا سید کامل پاشا شتاری، مولانا خواجہ شجاع الدین افتخاری حقانی پاشا، صدر چشتی فاؤنڈیشن حیدرآباد، نواب ابرار اللہ، جنرل سیکرٹری جناب میر سمیر علی اور ابتدائی مجلس کے ذمہ داران بھی موجود تھے۔ اس موقع پر بتایا گیا ہے کہ وقف قانون کی حکمران جماعت نے عددی طاقت کی بنیاد پر منظوری حاصل کر لی۔ اس میں جو ترمیمات کی گئی ہیں اس کے نتیجے میں وقف جائیدادوں کی تباہی و بربادی ہوگی۔ ترمیمات کے ذریعے مساجد، درگاہوں، قبرستانوں، خانقاہوں اور فلاح و بہبود کے لیے وقف اداروں کے اراضیات پر فرقہ پرستوں کی ناپاک نظریں لگی ہوئی ہیں۔ ان حالات میں ضروری ہے کہ نہ صرف مسلمان بلکہ ہر انصاف پسند شہری سیاہ اور ظالمانہ قانون کے خلاف احتجاج درج کروائے۔ ساؤتھ زون پولیس نے اندرون 48 گھنٹے اتوار کی رات ہوئے ایک نوجوان کے قتل کے سلسلے میں کارروائی کرتے ہوئے 8 ملزمین کو گرفتار کر لیا۔ پولیس کے مطابق سابقہ راؤڈی شیٹر مسیح الدین کے قتل کے سلسلے میں ملزم نمبر 1 42 سالہ محمد پاشا جیلانی عرف شیر ساکن فرحت نگر کے علاوہ دیگر 7 افراد نے مل کر یہ قاتلانہ حملہ کیا تھا۔ پرانی دشمنی اس قتل کی وجہ بتائی گئی ہے، جبکہ واردات میں استعمال کیے گئے ہتھیار دبل پورے میں واقع بڑے قبرستان سے ضبط کیے گئے۔ اس سلسلے میں انچارج ڈی سی پی ساؤتھ زون و ڈی سی پی ڈیٹیکٹو ڈپارٹمنٹ ڈی شویتا آئی پی ایس نے میڈیا کو تفصیلات سے واقف کروایا۔ اسی ٹیم کے ایفرٹ سے آج صبح 8 بجے یادگیری تھیٹر سنتوش نگر پی ایس کے لمٹس میں 8 لوگوں کو اریسٹ کیا گیا ہے۔ ایمن محمد پاشا جیلانی، محمد عمیر خان، محمد عارف خان، محمد غوث الدین، محمد تبریز، سید ابراہیم، سید بشیر، محمد ابو بکر، یہ 8 لوگوں کو اریسٹ کیا گیا ہے۔ یہ رمضان کے مہینے میں ڈیسیزڈ مسیح الدین جو ہے ان کو اور A2 محمد پاشا جیلانی کو بیچ ایک واٹر ملن شاپ کے پاس ایک جھگڑا ہوا تھا۔ وہ جھگڑا تھوڑا بڑھ کے باقی A2 to 8 لوگوں کو بھی انوالو کیا گیا ہے۔ اسی معاملے میں A1 to 8 جو بھی سارے ایک دوسرے کے فیملی اور فرینڈز ہیں، وہ لوگوں کو لائف تھریٹ ہے کر کے بھی ایک فیئر تھا کہ مسیح الدین ایک آلریڈی ایک راؤڈی شیٹر ہے، اسی لیے وہ لوگ مسیح الدین کو مارنے کے لیے 3 دن سے پلان کر رہے تھے۔ اسی سلسلے میں 13th نائٹ کو ان کو ڈبیر پورہ کے پاس مسیح الدین کا موومنٹس نظر آئے۔ اسی سمے وہ سب ایک دوسرے کو کال کر کے سب لوگ ایک پاس اکٹھا ہو کے، کیونکہ پری پلانڈ ہے، ان کے پاس نائفز بھی تھے، اسی لیے امیڈیٹلی ان کو اٹیک کر کے اس کو مار دیا گیا ہے۔ اس میں ابھی انویسٹیگیشن جاری ہے۔ کمپلینٹ میں 2-3 اور لوگوں کا بھی نام ہے جو بھی مسیح الدین کے بھائی ہے، وہ اور بھی لوگوں کو سسپیکٹ کر رہے ہیں کہ انوالومنٹ ہے۔ وہ سب انویسٹیگیشن اس کے اوپر چالو ہے۔ انویسٹیگیشن میں جو بھی ایویڈنس آتا ہے اسی کے اوپر ہم کارروائی چالو کریں گے، اسی کے اوپر اس کے اوپر چارج شیٹ بھی جلد سے جلد فائنل کر کے ہم لیگل کارروائی جو بھی ہے اس کو لاجیکل اینڈ تک لے کے جائیں گے۔ وہ جو بھی وہ واٹر ملن شاپ میں انسیڈنٹ ہوا تھا وہی بیسس ہے اس کا، ابھی تک جو بھی ہمارے انویسٹیگیشن میں ہے اسی تک پتہ چلا۔ جو بھی باقی کا انفارمیشن ہے، بیک گراؤنڈ ہے، وہ سب نیکسٹ فیز جب ہم ان کو پولیس کسٹڈی میں انویسٹیگیشن کرتے ہیں تبھی پتہ چلے گا۔ کا ریل کے بارے میں تو ابھی تک کوئی ایویڈنس نہیں ہے۔ کہہ رہی تھی کہ راؤڈی شیٹرز سوشل میڈیا کو یوز کر رہے ہیں، ایکٹیو ہے سوشل میڈیا میں، راؤڈی شیٹرز ایکٹیو ہے۔ یہ کیس میں سوشل میڈیا کا جو بھی انوالومنٹ ہے وہ ابھی
कुछ प्रूव नहीं हुआ है उसी के ऊपर भी हम इन्वेस्टिगेशन करेंगे। आखिर में देखेंगे सुर्खियां एक बार फिर। वज़ीर आला तेलंगाना रेवंत रेड्डी ने CLP इजलास से किया खिताब। वज़ीर आज़म मोदी तेलंगाना की फलाह व बहबूद की स्कीमात से परेशान, रेवंत रेड्डी का खिताब। BRS पार्टी के कारकुनों को हिरासा करने वाले ओहदेदारों और लीडरों के नाम गुलाबी डायरी में लिखे जा रहे हैं, BRS MLC के कविता का बयान। मजलिसी अराकीन असम्बली 19 अप्रैल को दारुसलाम में मुनक्किद होने वाले पसंदा बोर्ड के एहतजाजी जलसे आम को कामयाब बनाने के लिए सरगर्म, हल्के के मुख्तलिफ इदारों और मदरसों का दौरा। वक्फ तरमीमात के खिलाफ मुनक्किद किए जाने वाले जलसे आम में शिरकत की अपील। इतवार की रात दबिलपुरे में हुए कत्ल के इल्ज़ाम में 8 मुलज़िमीन गिरफ्तार, DCP डिटेक्टिव डिपार्टमेंट की मीडिया कॉन्फ्रेंस। इसी के साथ रूबी उर्दू न्यूज़ यहीं इख्तिताम पज़ीर होती हैं। रियासती, कौमी और बैनुल अक़वामी ख़बरों के लिए देखते रहिए रूबी न्यूज़। हम इस उम्मीद के साथ आपसे इजाज़त देंगे कि आपका आने वाला दिन अच्छा होगा। अस्सलाम वालेकुम।